Салон биландагони гиреме пешнодешу моз барнома етилу тей хабар айс телевизионе Бахористон. Нахус сархате барнома. Сессия Бахори Академии Хурди Илмхои Джумхури Таджикистон. Оила ва нахши он дар рушди шахсияти инсон хамоиш дар ин самт дар шаҳри Душанбе. Беҳтарин оилаҳои ҳунарманд дар боғи Иран бо ҳам омаданд. Шарҳи бештари хабарҳо. Сессияи чилуми баҳории Академияи хурди илмҳои ҷумҳурии Тоҷикистон дар мактаби байналмилалии президентӣ доир гардид. Дар кори ин ҳамоиш хонандагони муассисаҳои таълимӣ аз шаҳру ноҳияҳои ҷумҳурӣ ширкат варзиданд. Дар маросими кушодашавии сессияи мазкур масъулини соҳа сухан намуда қайд намуданд ки навбат Академияи хурди илмҳо дар бахшҳои муайян корҳои анҷомдодаи хонандагонро мавриди назари олимону донишмандон қарор медиҳад. Бо қаноатмандӣ зикр карда шуд ки сол ба сол сафи таълимгирандагон ҷиҳати шомил гардидан дар ҳамоишҳои Академияи хурди илмҳо зиёд гардида истодааст. Ҳукумати кишвар низ пайваста баҳри он кӯшиш мекунад ки дар самтҳои мухталиф насли навразро ба донишомузӣ ҷалб созад, ки намунаи он ин фаъолияти пурсамари Академияи хурд дар бахшҳои муайян мебошад. Ин сессия дорои 15 бахш мебошад ва дар ин бахшҳо қариб 1200 нафар хонандагон ё ин ки иштирокчиёни Академияи хурди илмҳои ҷумҳурии Тоҷикистон аз тамоми ҷумҳурӣ корҳои кардаи худ муддати як солро баррасӣ менамоянд. پس از مراسم آغاز کار در بخش‌ها جریان گرفته خوانندگان موضوع تحقیق نموده خود را مورد ذهنی همگروهان و آموزگاران قرار دادند. همین گونه برای هر یک شرکت کننده در بخش فیزیکا که تعداد آنها 44 نفر را تشکیل می‌داد 5 دقیقه معین گردید. چون توجه خوانندگان زیاد است باید مسئولین از این هم بیشتر کارهای تشکیلی سسیه را جان کنند و امکان دهند برای معرفی موضوعهای علمی به خوانندگان. موضوع انتخاب نموده خوانندگان آزاد بود البته در دایره فعالیت این یا آن بخش آکادمی خردی علم ها. Соли аввал аст ки ман дар Академияи хурди илмҳо дар даври ҷумҳуравӣ иштирок менамоям. Мавзӯи интихоб кардаи ман аз бахши физика мебошад, ки он чунин ном дорад. Муаммои бунёди нерӯгоҳҳои обӣ бо истифодаи манбаъҳои аз нав барқароркунанда дар ҷумҳурии Тоҷикистон мебошад. Ман умедворам, ки мавзӯи интихоб кардаи ман ба ҳайати доварон писанд меояд. Дар иштирок дар чунин озмун бисёр шодам. Мавзӯи интихоб кардаи ман ин дил ва рагҳои хунгард мебошад. Ӯ барои пешгирӣ кардани бемориҳои дил ва рагҳои хунгард мебошад. Мо дар он ҷо бо растаниҳои шифобахш кор кардем ва барои беморонӣ ки дил ва рагҳои хунгард доранд, мо барои онҳо табобат карда ёрӣ медиҳем. در بخش خیمیا جهت نظریه را پیوستن با عملیات شرکت‌داران کاری خود را عملا پیشنهاد متخصصان نمودند و نتیجه کاری انجام داده در تخته الکترونی به دیگر خوانندگان نشان داده شد. واقعا هم برگزاری چنین سبقت‌های ذهنی برای خوانندگان منفعت آور بوده نسل نوروز را با جستجو تحقیق موضوع و روی آوردن به دانش آموزی و دریافت نوگانی روانه می‌کند. موضوعی که من انتخاب نمودم انعکاس نقش زن مادر در مطبوعات و ادبیات می باشد. چون که سالهای آخر نقش زنان استراتژی ملی زنان در جمهوری تاجیکستان پیش رفته ایستاده است. نه تنها در تاجیکستان بلکه در تمام جهان نقش زنان در سطح انعکاس شده ایستاده است که پیشرفت برای هر یک زنی ملت تاجیک می باشد. باید قید نمود که کاری سسیه بهاری در بخش ها دایر گردیده بعد از شنیدن معروضه های خوانندگان بهترین ها از جانب مسئولین معین و قدردانی کرده شدند. Бахшида ба рӯзи оила дар муассисаи давлатии Душанбе Плаза таҳти унвони «Оила ва нақши он дар рушди шахсияти инсон» конференсияи илмии амалӣ баргузор гардид. Ин ҳамоиш бо ибтикори мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Душанбе сурат гирифт. Дар конференс татбиқи аснодҳои меъёрии ҳуқуқи оид ба ҳифзи иҷтимоии оилаҳоро, ки аз ҷониби давлати ҳукумат махсусан асосгузори сулҳи ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон пайваста андешида мешавад, ёдовар шуда зикр карданд ки оила дар ҳифзи саломатӣ, тарбияи фарзандон, таъмини раванди рушди иқтисодӣ, иҷтимоӣ, фарҳангӣ ва демографӣ дар ҷомеа нақши муҳимро мебозад. Агар оила мустаҳкам, пойдор ва аз ҷиҳати маънавии ахлоқӣ солим бошад, ҷамъият ҳам устувор ва рушд мекунад. Барои бунёди ҷомеаи мутамаддин устувор гардонд
ترین دولتی مترقی و تامین تشکیل قانونی اویلا نظام باثباتی آن در سطح طلبات زمان بلند برداشتن مدنیت و مسئولیت اویلاداری تربیت نسل سالم و ارزنده خلق وطن مهمترین وظیفه انسانی قرض وجدانی و شرط ایمانداری هر یک فردی باشعوری وطن پروری تاجیک به شما رو می رود. اون معروضه هایی که نسبت موضوع های اویلا و اویلاداری پایداری اویلا ها تربیه نسل نوراس و دیگر مسئله های در اینجا بررسی گردید که دقت همگان رو باز هم برای بیشتر و خوبتر جلب نمودن نه تنها زن مادر اینچنین نقش پدر در تعلیم و تربیه فرزند یعنی بررسی کرده شد. در جریان کاری کنفرانس اشتراکداران همچنین دور به نقش اولین درجه اویلا در تشکل شخصیت انسان تربیه انسانی کامل در روحه محبت و صداقت و صمیمیت و خداگاهی در محیط خانوادگی و تربیه نسل نوراس جهت پاس داشتن ارزش‌های ملی و سنت‌های والای آن معروضه‌ها نمودند. کمیته کار با زنان و اویلای نزد حکومت جمهوری تاجیکستان تحت عنوان بهترین اویلای هنرمند آزمون جمهوریوی فرهنگ معرفتی را میان اویلاهای هنرمندی کشور دایر نمود. این تدبیر در دوره سال روز سیاهی و هنرهای مردمی اینچنین بخشیده به روز بین‌المللی اویلا راه اندازی کرده شد. با ابتکاری کمیته کار با زنان و اویلای نزد حکومت جمهوری تاجیکستان در باغ ایرم پایتخت بخشیده به روز بین‌المللی اویلا و اعلان گردیدن سال 2018 سال رشد سیاحی و هنرهای مردمی آزمون جمهوریوی فرهنگی معرفتی تحت عنوان بهترین اویلای هنرمند برگزار کردید. در آزمون مذکور اویلاهای هنرمند از شهر و ناحیه‌های جمهوری اشتراک داشته مسئول دستان خیش را به نمایش گذاشتند. ادیگل سفرو از ناحیه تیمورملک ولایت ختلان اشتراکچی آزمونی نام برده بوده از خوردی به چکندوزی گلدوزی بافندگی مشغول است. تا امروز ایدیگول سفر و شاگردانی زیاده را برای احیا نمودن هنرهای قدیمه ملت تاجیک تربیه نموده است. در سال رشد سیاحی و هنرهای مردمی مغازه هنرهای مردمی خود را باز کردم، هم زیاده از 100 نفر شاگردان خود را تیار کردم که هم در خانه ها هم در دکان دوزندگی خودم به هنرهای کشیده دوزی، قروغ دوزی، پاپوری، شیراز دوزی، شیرازتنی، جوما دوزی، همه هنرهای مردمی که از قدیم و ایال به ما معلوم است، ما همه این هنرها را از سری نو به دختران حاضر زمان اما هنرها را از نو زنده کرده نشان داده استیم. طبق اطلاع مسئولین در آزمون نامبرده از ولایت ختلان 26 اویلا، از ولایت سوخ 14 اویلا، از ولایت مختار کوهستان بدخشان 1 اویلا، از ناحیه های توبه مرکز 8 اویلا و از شهر دوشنبه 5 اویلا در آزمون اشتراک کردند. باید قید نمود که از ناحیه های دوردست کشور اویلاهای بهترین شرکت ورزیدند که برای معرفی نمودن هنرهای مردمی و دستگیری نمودن هنرمندان تاجیک مساعدت می نماید. آزمون جمهوریوی بهترین اویلای هنرمند اولا در سطح شهر و ناحیه های جمهوری تاجیکستان برگزار گردیده، از آنجا آن اویلای هنرمندی که مثلا برشت و نموی کشور سهمی به واسطه دارد انتخاب گردید و همان اویلاهایی که در شهر و ناحیه ها غالب آزمون جمهوریوی گردیده بودند به ولایت ها پیشنهاد کرده شدند و دوره دویوم این آزمون جمهوریوی در سطح ولایتی برگزار گردید و از جانب نمایندگان ولایت ها پسان همچون در دور نهایی که امروز دیده استاده در موضع خیلی زیبای باغ ایران برگزار گردیده استاده است، این دور نهایی آزمون جمهوریوی بهترین اویلای هنرمند است. مورد قید است که در آزمون هنرمندان هنرهای خیش رو که از اجدادانشان هنرهای زرگری با فندگی گلدوزی چکندوزی کندکاری میراث مونده است به نمایش گذاشتند. شانوزه میرسایوا یکی از اشتراکچیان آزمون بوده طولی 6 سال میشود که به زرگری مشغول است و با اهل اویلای خود در این آزمون اشتراک دارد. این هنر رو من اصلا از خسرم یاد گرفتم، بیشتر به ساختن گوشواره ها و دستمانه ها مشغول می باشم. خیلی به ما و شما معلوم است مثال سال رشد سیاحی و هنرهای مردمی اعلام گردن این به سبب نیست، یعنی نه تنها ما برای فروش بلکه برای هنرهای خود را نشانتی به مهمانان شهر آوردیم که بینه که ما نیز چنین هنرها را دارا هستیم، خلق تاریخی هستیم. مثال از روی همین هنرها ما را در تمام نه تنها جمهوری بلکه بیرون از جمهوری نیز شناسند.
باید قید نمود که در آزمون از جانب حکمان بهترین اویلای هنرمند معین گردیده از جانب کمیته کار با زنان و اویلای نزدی حکومت جمهوری تاجیکستان با افتخارنامه و تحفه های خاطره‌ای قدردانی کرده می شوند. اینچنین در تدبیر برای بالیدارویی حاضرین با اشتراک آوازخوانان فیلارمونیای دولتی تاجیکستان به نام یکا شریف جورایف برنامه کنسرتی برگزار گردید. مسئولین تعلیمگاهی رقم 56 شهر دوشنبه میونی دختران آزمون هنر را تشکیل نمودند. خوانندگان قدبانوگی خود را در این تدبیر نشان دادند. مفصل در سوژه تهیه گردیده. با مقصد بلند برداشتن سطح هنر آموزی و کسب آموزی خوانندگان و بخشیده به سال رشد سیاحی و هنرهای مردمی اعلان گردیدن سال 2018 در تعلیمگاه رقم 56 ناحیه سینای شهر دوشنبه آزمون معرفتی ذهنی تحت عنوان هنری من افتخاری من گذرانده شد. در آن خوانندگان صنفی از 8 تا 10 میان هم سبقه نموده هنر و مهارت کتبانوگی خیش را در نزد اعضای حکمان آزمون و دیگر خوانندگان و آموزگاران تعلیمگاه مذکور نشان دادند. خواننده محیا طاهر و یکی از اشتراکداران تدبیر معرفتی ذهنی محصول یافته آن علاقه یک چند نمود تعام‌های ملی را تیار کرده میتواند. من از پختن خوراک های ملی از جمله آش پلو، آش بریده، آش توپا، من تو سندوسا و غیره ها میبرایم و هنر برای همه از جمله دختران و پسران مهم است. اینچنین خوانندگان در برابر تیار نمودن هر گونه خوراک های ملی خورش های گوناگون را آماده نمودند که با کار آنها اعضای حکمان بهای سزاوار داده آمادگی دختران را به حیات مستقلانه نیز احساس نمودند. پیشروی هست چقدر بهبودی نمایش این دختران ساختن پختن و سوزانی که خوانندگان ما پیشکش می‌نمایند به فکر من آنها به درجه رسیدند که در زندگی هیچ وقت راه گم نمی‌زنند. در آزمون شرط ها بردن آش پلو، ریزه نمودن سبزی، پیچاندن سمبوسن و غیره ها بود که ما از در آزمون فعالان اشتراک نموده یعنی که حکمان با ما بهای خوب گذاشتن. مینداری خود را بیان می نمویم چون آزمون ها در مؤسسه های ما برگزار می گردند چون که ما از الهان در مؤسسه های چون با پختن و پخت و پز یعنی که شوق رغبت ما زیاد می شود و ما در آینده با دشواری ها دچار نمی آییم. در تدبیر مذکور خوانندگان سر و لباس های ملی را نمایش دادند. برنامه فرهنگی را نیز پیشنهاد اهلی تالار نمودند. از دوران نورسی دانستن و آموختن کسب هنرهای گوناگون ملی برای خوانندگان منفعت آور محسوب یافته، آنها را به حیات مستقلانه آماده نموده، در روحیه خویشتن شناسی خودآگاهی ملی و کارهای سازندگی همه جانبه روانه می سازد. جهتی زبوندونی و زبون آموزی نسل نوراس در مؤسسه تحصیلات همگونی رقم 89 ناحیه سینای پایتخت تدبیر فرهنگی آموزشی دایر گردید. کودکان دارای معیوبیت که در این مؤسسه تحصیل میکنند بیشتر خرسند نمودند. در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 89 ناحیه سینای پایتخت تدبیر فرهنگی معرفتی با اشتراک خوانندگان و آموزگاران دایر گردید. در چرابینی مذکور خوانندگان با زبان آلمانی شعر و سرود و قرائت نموده اینچنین از اثرهای نویسندگان صحنه‌چه‌های گوناگون را پیشنهاد نمودند. طبق اطلاع مسئولین در مؤسسه برای جلب نمودن خوانندگان به زبان دانی همه ساله چنین تدبیرها برهمانده می شود. ما آموزگاران از آن فخر می نماییم که خوانندگان ما در سن 13 تا 16 سالگی علاقه آزادانه با زبان آلمانی و زبان انگلیسی گپ می زنند. این یکی از روحی خوب می باشد که خوانندگان می توانند زبان خود، ملت خود و وطن خود را در جهان معرفی نمایند. باید قید نمود که برای ماندن چنین جامعه ها برای باز هم بالا بردن آموزش زبان های خارجی در بین خوانندگان مؤسسه های تعلیمی این چنین برای جلب نمودن نورسان به زبان دانی مساعدت می نماید. همزمان تعلیم گیرندگان از چنین تدبیرها دایر به تاریخ، فرهنگ و رسم و آیین های دیگر کشورها معلومات پیدا می نمایند. در دوره برگزاری فستیوال جمهوریوی هفته کتابی کودکان و نورسانی تاجیکستان در مکتب رقم 100 پایتخت محفل ادبی جریان گرفته، حکمت کتاب و مطالعه اثرهای بدیع در اینجا آمد برداشته شد. در این چرابینی ادیبان، آموزگاران و خوانندگان شرکت ورزیدند. این تدبیر به سال رشد سیاحی و هنرهای مردمی و 10 ساله بین‌المللی عمل و برای رشد استوار بخشیده شده است. نخست شاعره کودکان محبوبه نعمت‌زاده از اشعار خود یک چند شعرها را بهر خوانندگان قرائت نموده اینچنین چیزهای عجیب را به اشتراکداران پیشنهاد نمود. همزمان مسئولین در اطراف موقع کتاب سخنرانی نموده قید کردند که کتاب نعمتی بی‌بها و دوستی هر یک انسان بوده شخص را برای راست روانه می‌سازد.
خوشبختانه حالا سروری دولتمون پیشوای ملت به ما یک دستگیری یک دقت جدی داده ایستاده است که تا اینکه خواننده نسل نوروز باز هم با کتاب و کتابخانه دقت او را مهر او را حواس و فکرانی او را باز به کتابخانه جلب نماییم. همچنین تعلیم گیرندگان در وصف آب، وطن و کتاب از اشعار شاعران شعرها قرائت کرده بار دیگر اثبات نمودند که آنها در حقیقت دوستداران این وطن و سرزمین بوده آبهای صاف و مصفای آن را دائم تازه نگاه می‌دارند. این گونه چوربینی ها برای ما خوانندگان جوانان روحیه بلند تربیتی و معنوی دارند، چون که میگویند کتاب دوستی به همتا رفیق و مددگاری ما می باشد. کتاب نه تنها سرچشمه دانش بلکه برای ما جوانان نورسان یکی از عاملهای مهمی تربیتی معنوی می باشد. انسان همیشه با کتاب رابطه زیچ دارد. در حقیقت کتاب دوست، همدم، همنفس، همروز و همبال انسان است. حکمت است که از آن همگان بهره می گیرند و راه زندگی خود را معین می سازند. برنامه رنگین خوانندگان که سرشار از سرود و رقص‌های دلنشین بود و حسن جورابینی انجام بخشید. تشکیلات مددگاری مدافعی جمهوری تاجیکستان در ولایت مختار کوهستانی بدخشان سبقت ورزشی را راه اندازی نمود. شرح همکاران ما در این خصوص. با اقدام مکتب متحده تکنیکی تشکیلات مددگار مدافع ولایت در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 11 به نام گنجبیک زیکلوبیکوف مسابقه از نمود ورزش سبک بین خوانندگان صنف‌های بالایی برگزار گردید. در نوبت اول خوانندگان از نمود دویدن در مسافه 100 متر با هم رقابت نمودند. در پرتافتن نارنجک هم خوانندگان از خود مهارت خوب نشان دادند. مطابق رجای مقرر شده برای خوانندگان مکتب میانه پرتافتن نارنجک تا 38 متر مقرر شده است. اما شاگرد این مکتب انیس کرمشویب نورینجک را به مسافه 50 متر پرتافته خالیبیت را از آن خود کرد. رهبر مکتب متحده تکنیکی ولایت ناصر محمد نظربیکوف به خالیبان افتخارنامه و مکافات پولی تقدیم کرد. ناصر محمد نظربیکوف گفت که یکی از مقصدهای مکتب متحده تکنیکی این آماده نمودن نورسان و جوانان به خدمت وطن مادر می باشد. آنها برای نیروهای مسلح کشور متخصصان از جمله رانندگان و خلاقچیان رایگان آماده می کنند. بینندگان عزیز، با پیشنهاد این مطلب برنامه خبر به انجام رسید. شما می توانید دیگر برنامه های جالب و دیدنی را از سامانه تلویزیونی بهاریستان cw.tv.tg دسترس نمایید.